نو ویر مرا کے ترے بھیݨاں تے ٹر شام دے پاسے ڳئیاں۔ او بہادر پور آلیا، ہن سر پتراں دے نیزیاں تے، تھلے ماواں ٹردیاں۔ اللہ تہاݙا ماتم قبول فرمائے۔ اللہ تہاݙا ماتم کا نوکر ہمی سنبھائی۔ اللہ راضی ہووے۔ میں پھر آہدا جی، پھر آہدا، پھر آہدا۔ ہن سر پتراں دے نیزیاں تے، تھلے ماواں ٹردیاں۔ میرا دل ہک واری پھر آکھاں۔ خیر بھائی، میں پھر آکھݨ لڳا۔ نو ویر مرا کے ترے بھیݨاں ٹر شام دے پاسے ڳئیاں، ہن سر پتراں دے نیزیاں تے، تھلے ماواں ٹردیاں۔ لو ہݨ میں اڳلی سطر آہداں، یقیناً ہائے بلند ہوسی۔ آہدا پیاں رت سر دی آ ڳئی او پیراں تے، جݙاں پیش کچاری تھئیاں۔ او شیعو رویندی آ ڳل اے، رہے ہسدے قاتل پتراں دے، ماواں تر تر ݙیہدیاں۔ کہیں ویلے اکبر دا قاتل ہس کے آہدا، انعام تھوڑا ہے، میں ظلم وݙا کیتا۔ بولن دے عزاداراں، اتنی تاں ہائے کرو نا، اللہ گواہ بݨ جائے۔ بھائی علی خان نوکر سائیں۔ آہدا پیا رت سر دی آ ڳئی او پیراں تے، جݙاں پیش کچاری تھئیاں، رہے ہسدے قاتل پتراں دے، ماواں تر تر ݙیہدیاں۔ خیر بھائی، ہک ویݨ ہور کر ݙیواں، بھرا مرا کے، پتر مرا کے، چونکہ بزرگ ایݙا سوہݨا روندے پئن، بزرگاں دا مینوں ہک بند یاد آیا۔ اچھا، میں پھر پڑھ ݙینا۔ نو ویر مرا کے ترے بھیݨاں تے ٹر شام دے پاسے ڳئیاں، ہن سر پتراں دے نیزیاں تے، تھلے ماواں ٹردیاں۔ آہدا پیا رت سر دی آ ڳئی او پیراں تے، جݙاں پیش کچاری، ٻولو، تھئیاں، رویندی آ ڳل اے، رہے ہسدے قاتل پتراں دے، ماواں تر تر ݙیہدیاں۔ کہیں ویلے اکبر دا قاتل آہدا، انعام تھوڑا ہے، میں شبیر دا او پتر ماریا ہے جنوں حسین چمدا چمدا رڄدا نا۔ مرحبا۔ سائیں، ہک ویݨ دا اضافہ کر رہے۔ بانی دی حیثیت ہے، ہک ویݨ دا اضافہ۔ چونکہ میں بزرگاں نوں ڈھیر ویکھ رہیا ہاں، تعداد ہی ڈھیر ہے، روندے ہی بڑا پئن، انشاءاللہ کسے غم وچ نہ رووو۔ بھرا مرا کے، پتر مرا کے، 36 شہر عبور کر کے عالیہ دا پہلا قدم شام دے نجس بازار وچ آیا۔ ادوں بی بی the پہلا قدم آیا، ادوں بازار وچ اعلان ہویا، پتھر مارو، باغی دیاں بھیݨیں آ ڳئیاں ہن۔ لوگ ہس کے آہدے ہن، جنوں ٹرݨ دا ول نہیں آندا، او غازی دی بھیݨ ہے۔ اے منظر کہیں ݙٹھا؟ اے شبیر ݙٹھا۔ حسین دا سارا ہی سانگ تے۔ اللہ کرے میں تہانوں بھیݨ بھرا دی ڳل سمجھاواں۔ شبیر ݙٹھا پتھراں دی بارش، بازار دا رش۔ لوگ شراب پیندے پئین، طبل وڄدے پئین۔ اے منظر ویکھ کے اکبر دے پیو دیاں اکھاں سانگ تے بند ہوئیاں۔ میری سیݨ سر چایا اے، بھرا دی سانگ دے پاسے ویکھ کے پہلا ویݨ کر کے آہدی اے، اکھ بند ناہی کیتی تیرے قتل دے ویلے، تے میں جرات ݙکھیندی رہی ہاں، او توں 13 ضرباں نال کٹھیں، یاسین میں پڑھدی۔ شیعہ بندے دا ہتھ سینے تے آوے، نوکر ہاں میثم بھائی۔ توں 13 ضرباں نال کٹھیں، یاسین میں پڑھدی۔ ہائے کر دے وے ہائے۔ بی بی آہدی اے، ہݨ اکھیاں بند نہ کر ویرݨ، میݙو ݙیکھ میں کسدی پئی آں۔ بھرا دی سانگ دے پاسے ویکھ کے آہدی اے، تن تاں شمر مارے ہائی، میرے ڳݨ قاتل بازار دے وچ جیویں میں تیرے ڳݨدی۔ سینے تے ہتھ مار کے آکھ، ہائے علی، نوکر ہاں۔ او ہݨ اکھیاں بند نہ کر ویرݨ، میݙو ݙیکھ میں کسدی پئی آں۔ بی بی آہدی، حسین تیرا تاں ہک قاتل ہا، میرے ڳݨ قاتل۔ ہائے بازار دے وچوں جیویں میں تیرے ڳݨدی۔ ہک بند ہور پڑھاں جی۔ خیر بھائی، عبادت ہے نا، جتنی ہو جائے وہ تھوڑی ہے۔ عبادت اچ اضافہ ہو جائے۔ کجھ عرصہ پہلے بھائی علی خان جی، میں منبر تے ہک بند پڑھیا، آہدا پیاں ڳئے مقصد بدل اذاناں دے، جݙاں قیدی شام اچ ڳئے نے۔ او شیعو، پنج وقت نماز دا کٹھ کر کے پیو پتر نوں ماردے۔ ہائے، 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 ہائے۔ نوکر، نوکر حسین، نوکر، نوکر، نوکر۔ پنج وقت نماز۔ ہک لفظ بدلݨ لڳا جی۔ ستر، میں نوکر ہاں سئیں، میں نوکر ہاں۔ بڑے حوصلے نال میں آکھے، پنج وقت نماز دا کٹھ کر کے پیو پتر نوں ماردے رہے نے۔ جداں میں پہلی دفعہ منبر تے بند پڑھیا، ہک بزرگ عزادار مینوں روک لیا۔ حسین دا ذاکر ہیں، میں وی سید ہاں، پتراں دی جا ہے۔ زندگی میری گزر ڳئی ہے، میں علی دیاں دھیاں ودا روناں۔ ہک واری اونج آکھ جیویں میرا دل ہے۔ میں آکھیا، سئیں حکم کرو، توں کیویں پڑھیا ہے؟ میں آکھیا، سئیں پڑھیا ہے پنج وقت نماز دا کٹھ کر کے، عابد بھرا، پیو پتر نوں ماردے رہے نے۔ آہدے، نہیں نہیں سیدزادہ، انج آکھ۔ میں آکھیا، کیویں آکھاں؟ آہدا پیا ڳئے مقصد بدل اذاناں دے، جݙاں قیدی شام اچ ڳئے نے، او پنج وقت نماز دا کٹھ کر کے میری سیݨ نوں ماردے۔ مرحبا، مرحبا، کراں ویݨ۔ آہدا پیا گھر لٹ کے بھیݨ بھراواں دا، ول خیمے ساڑدے رہے جی۔ او شیعو، جنوں ماں نے رڄ کے ناہی چایا، اونوں سانگ تے چین۔ مرحبا، آباد رہوے، آفاق نوکر ہاں۔ اتنی ہائے کرے آئے، نال آلا گواہ بݨ جاوے۔ جتنی واری آکھو نوکر ہاں، گھر لٹ کے بھیݨ بھراواں دا، ول خیمے ساڑدے رہے نے۔ او جنوں ماں نے رڄ کے ناہی چایا، اونوں سانگ تے چیندے رہے۔ جنوں ماں نے رڄ کے، جنوں ماں نے رڄ کے ناہی چایا، اونوں سانگ تے چین۔ ہو ہی نہیں سڳدا میں علی دی دھی دا بازار دا داخلہ پڑھاں تے ویݨ نہ کراں۔ بزرگ آہدے ہن، بی بی بازار اچ آ کے آہدی ہے، سجاد، ہک واری کڑیاں توں متھا چا، بی آہدی ہے، رکدا ہیں یا میں سݙاں غازی عباس؟ عباس دے سر پرواز کیتا ہے، عالیہ دے سر تے آ کے غازی آہدے، جیویں حکم ݙتئی، اوئے اڄ شام دے وچ اوئے انج کر ٻال چا، یا حسین۔ جی نوکراں، ہتھ نہ ٻنھو، میں عزاداراں دا نوکر ہاں۔ غازی دے ڳل چوں ویݨ آئے، جیویں حکم ݙتئی، اوئے اڄ شام دے وچ اوئے انج کر ٻال چا۔ فرماؤ، الملا دے نہ بھڄدے گھوڑے، لاشاں تے وہ نہ ہتھ وچ رسیاں۔ جتنے جوان او سر تے ماتم کریا ہے، عباس دے کپے ڳل چوں ویݨ آیا ہے، نہ لڳدی برچھی آئے علی اکبر نوں، او نہ سر وچ مٹیاں۔ ہائے، غازی آہدے تیری چادر لہݨ دا۔ علی اکبر دا بابا تیݙا پرسہ قبول فرماوے۔ جتنی اکھاں، جتنے آنسو علی دی دھی دے ݙکھاں چ وسن، میرے اللہ، شالا اے اکھ دنیا دے کسے غم وچ نہ وسے۔ انہاں روندی اکھیں دا صدقہ میرے اللہ، اس گھر دے جتنے مرحومین اور حاضرین مجلس دے جتنے مرحومین نے، الہی درجات مزید بلند فرما۔ کروڑاں دعاواں دی ہکو دعا ہے، مشکل دور ہے، ذکر دا صدقہ ساݙے پردے والے حقیقی وارث دا جلد ظہور فرما۔ اکھیں صاف کر کے ہم حضور کی عالیہ سائیں دی ذات تے صلوات سارے ملاؤ۔ مجلس عزا دی قبولیت، ٻارہویں آقا دی آمد و سلامتی واسطے کوشش کرو ذرا۔ نعرۂ تکبیر۔ کا نام بلند ہے، سارے شامل نہیں ہوئے، کوشش کرو بابا کو بلند کرو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت۔ جنہاں دا امام علی ہے، ہتھ اچا ہووے، علم نوں سلام ہووے، جرأت نال ٻولو حیدری۔ اجازت ہے میں فضائل دا ہک حصہ تلاوت کراں؟ بس ہک ݙیڈھ شعر قصیدے دا حکم ہے، اوہدے بعد ہک مصائب تے تہاݙا سلام کریے۔ بھراواں نال میرا وعدہ وفا ہو ڳیا، چونکہ سفر میرا کافی ہے۔ میں ہک ہک سطر جناب دے ذہناں دے حوالے کرداں اور اوہدے بعد یقیناً میرے آوݨ دا مقصد حل ہو جاسی۔ اور انہاں دناں وچ تاں میں سطر واجب سمجھ کے پڑھداں کہ وہ مہینہ، وہ صدی، وہ سال بھی سجدے میں ہے۔ بابا مہربانی جی۔ 14، 15 رمضان، مہربانی جناب۔ سرکار حسن دی آمد، علی و بتول دی حویلی۔ اے بس ݙو ترے ڳلاں ذہن وچ رکھو، دنیا اڄ ہی سوال کردی ہے کہ اس ویہڑے دا مقام کتنا ہے، فضیلت کتنی ہے، مرتبہ کتنا ہے، عظمت کتنی ہے۔ طاقت نہیں، جرأت نہیں، مگر دو سطراں ہن، جے ونڈ کر لو تے قصیدہ پڑھݨ لڳا کہ وہ مہینہ، وہ صدی، وہ سال بھی سجدے میں ہے۔ بہادر پور والیا، اور میرا مولا علی لجپال بھی، بولو، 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 اور میرا مولا علی لجپال بھی، سارے نہیں بول رہے، اور میرا مولا علی لجپال بھی سجدے میں ہے۔ دکھ لڳنا ہے مینوں اس بندے تے جیہڑا حاضر ٻیٹھے تے سر ہلاوے، سطر مکمل ہووے، تیرا ہتھ اٹھے، تیرا چہرہ کھلے، تیری زبان تے علی دا ناں ہووے۔ میں قصیدہ پڑھݨ لڳا، وہ مہینہ، وہ صدی، وہ سال بھی سجدے میں ہے، اور میرا مولا علی لجپال بھی سجدے میں ہے۔ اس گھرانے کی طہارت کیا کوئی بتلائے گا، ماں کا روزہ بھی سلامت، لال بھی سجدے میں ہے۔ مہربانی جناب، اے ہتھ شالا کسے دا محتاج نہ ہووے سائیں۔ بہت شکریہ جناب، بہت شکریہ جی۔ اس گھرانے کی طہارت کیا کوئی بتلائے گا، ماں کا روزہ بھی سلامت، لال بھی، سارے نہیں بول رہے، ماں کا روزہ بھی سلامت، لال بھی۔ ایسے بادشاہ دی عظمت دا قصیدہ پڑھیے جی۔ حسن مجتبیٰ ہے، بسم اللہ۔ ہتھ چاؤ، ٻولو حیدری۔ ݙوجھا نعرہ حیدری۔ تریجھا نعرہ حیدری۔ چوتھا نعرہ حیدری۔ بازو بلند کر کے ٻولو، پنجواں نعرہ حیدری۔ دو لفظ نے، انہاں لفظاں تے توجہ ہوئی تے یقیناً، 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 چونکہ تہاݙی دھرتی ادب دی ہے اور ہمیشہ تساں ادب ہی سݨیا اور ادب دی دعا ݙتی۔ میں لفظ آکھے نا، حسن مجتبیٰ ہے۔ ہک واری ٻولو حسن۔ جیڑھے انج انج کر رہے ہو، تسی وی ٻولو حسن۔ میرے تے سوال کرو، علی و بتول دے پتر دی فضیلت کتنی ہے؟ پنج بندیاں نوں وی میری ڳل سمجھ آوے، انہاں توں دعا لیݨا سیدزادہ میرا حق بݨدا ہے۔ میں سطر مکمل کر رہا۔ حسن مجتبیٰ ہے۔ کون؟ وہ شبیر بھی جی، وہ شبیر بھی جس کے پیچھے کھڑا ہے۔ آہا، انہاں ہتھاں دی خیر ہوئے جناب۔ ہتھ بلند کر کے ٻولو حیدری۔ کیسے پیارے لفظ ہیں جناب، بھائی علی خان جی، عابد بھائی۔ حسن مجتبیٰ ہے، حسن مجتبیٰ ہے، وہ شبیر بھی جس کے پیچھے کھڑا ہے۔ ٻولو نا، حسن مجتبیٰ ہے۔ سطر ہک میں پڑھدا نہیں، میں تہاݙے دلاں تے لکھدا، چونکہ میں توضیح نہیں کر سکدا۔ وقت نوں وی ویکھ رہا، حاضری وی ہو ڳئی، شعر پڑھ رہا جناب۔ جس پچھلے دو ترے دن، 14، 15، 16 رمضان امام حسن دی آمد دے جشن سݨین، منائن، او ذرا سر چاوے تے میں ہک سطر پڑھ رہا۔ خدا کی رضا کی رضا فاطمہ ہے۔ کیا بات ہے جناب، ڳل ذہن اچ ہے۔ مہربانی جی۔ حسن مجتبیٰ ہے، حسن مجتبیٰ ہے، وہ شبیر بھی جس کے پیچھے کھڑا ہے حسن۔ بس ایتھے ہی آ کے ڳل مکݨی جے، ذرا لطف لویا ہے۔ خدا کی رضا کی رضا فاطمہ ہے، محمد کی پہلی دعا فاطمہ ہے، مگر فاطمہ کی جو پہلی دعا ہے حسین۔ کیا بات ہے جناب، کیا بات ہے جناب، کیا بات ہے جناب۔ آؤ جی۔ یا علی علیہ الصلوٰۃ والسلام، امام علیہ السلام دی نعلین دا صدقہ، شالا اے ہتھ کسے دا محتاج نہ ہووے۔ ہک قصیدہ ہور مولا حسن دی عظمت دا پڑھیے جی۔ تہذیب مناجات کا عرفان حسن ہے۔ تہذیب مناجات کا عرفان حسن ہے، قرآن بھی کہتا ہے کہ قرآن حسن ہے۔ حیدری۔ تہذیب مناجات کا عرفان حسن ہے۔ ہک واری ٻولݨا ہے تے میں سطر آکھݨ لڳا، قرآن بھی کہتا ہے کہ قرآن۔ ہک واری پھر، قرآن بھی کہتا ہے کہ قرآن۔ لو جی، سطر سݨو، توضیح میں کر نہیں سکدا، میں ڈائریکٹ ہک سطر پڑھ رہا اور یقیناً، یقیناً، یقیناً عزادار شیعہ سنی بھائی جیڑھے بادشاہ محمد دے نواسے دے نوکر نے، میرے حق وچ دعا کردیسن۔ سر چاؤ تے میرے تے سوال کرو، نجم سرا دی کیڑھی سطر ہے؟ تے میں آکھ رہا، جو شخص حسن مولا کی آمد سے جلا ہے۔ بہادر پور والے، میری سطر ضائع نہ ہووے۔ سمجھو کہ اسے ماں کی شرافت سے گلہ ہے۔ او قدرت کے باغیچے میں گل نور کھلا ہے۔ ہاں جی۔ واجب ہے جو نلیوں پہ یہ ایک ایسی ولا ہے، کرار کو یہ قبلہ بنانے کا صلہ ہے، یہ لان تو حیدری۔ ہک ڈیوٹی تسی کر لو تے ہک اسی کر لئیے۔ پڑھݨ آلی وی ساݙی تے نعریاں آلی وی ساݙی۔ اڄے تو ہݨ مجلس شروع ہوئی ہے، تھکݨا نہیں جناب۔ کرار کو یہ قبلہ بنانے کا صلہ ہے، یہ لال تو زہرا کو مصلے پہ، بولو تو سہی نا، یہ لال تو زہرا کو مصلے پہ ملا ہے۔ جس سطر واسطے قصیدہ شروع ہویا، انہاں آکھیا پھر ݙسو، علی و بتول دے پتر دا مقام کتنا ہے، فضیلت کتنی ہے، مرتبہ کتنا ہے، عظمت۔ میری طاقت نہیں، میری جرات نہیں، میں لفظاں دا سہارا لے کے جناب نوں سرکار حسن دی عظمت ݙسا کیا کریاں۔ آ تیں ݙساں جو علی دے پتر دا مقام کتنا ہے، میرے مولا چاہون تے کر کیا سکدے نے، یہ لوح پہ لکھی ہوئی تحریر مٹا دے۔ اور پاؤں کی ٹھوکر سے یہ مردوں کو جگا دے۔ اڄے وی سر ہلیا تے پھر پتہ نہیں کے سݨدے ہو۔ او پتھر میں بسے کیڑے کو یہ آپ غذا دے۔ اسلام کی now کو یہ خود چلنا سکھا دے۔ یہ منکر حیدر کو جہاں چاہے سزا دے، چاہے تو یہ ایک مرد کو عورت بھی بنا دے۔ بسم اللہ۔ بسم اللہ جی۔ بس بندیاں بڑا مارے علی دیاں دھیاں تے پتراں نوں، چونکہ دن مصائب دے نے، فضائل اس وجہ توں پڑھیا کہ مجلس دی تکمیل ہو جاوے۔ ہک ویݨ کر رہے، اکھ ڄاݨے تے علی دی رلی ہوئی دھی ڄاݨے۔ قاعدہ نبھا کے جدوں آئی میری سیݨ کربلا، رو کے آکھے شام دی مسافرہ۔ ہاں۔ حال کی سݨاواں تہانوں، شام ڳئی ہے زینب نوں کھا۔ جابر آہدے تیری سرحد تے او ترے معاملے آئے، کئیں ملک دی قید گزارے۔ او ہن وال کھلے مستوراں دے، رت روندے ہک وی۔ ہن وال کھلے مستوراں دے، رت روندے ہک وی۔ شیعہ بندے دی تاں ہے نکل ویسی۔ جابر آہدے کوئی ام المصائب، او بی بی اے جیڑھی قافلے دی سالار اے۔ غازی دی قبر تے ڄاݨ کے آہدے مولا اوں پور دے چھوٹے ٻال آہدن ساݙا غازی رشتہ۔ جابر آہدے مولا کوئی بی بی اے جیڑھی محمل توں نہیں لہندی۔ نوکر، نوکر، نوکر۔ جابر آہدے کوئی ام المصائب، او بی بی اے تے جیڑھی قافلے دی سالار اے، اوں پور دے چھوٹے ٻال آہدن ساݙا غازی رشتہ۔ جابر آہدے مولا کوئی بی بی اے جیڑھی محمل توں نہیں لہندی۔ ہک ویݨ کر کے چھوڑ سکدا اس منبر، مگر نہیں۔ آ جو سیدزادہ، آ جو، آ جو سئیں، آ جو۔ عزادار ہن پیر اصغر شاہ جی۔ آؤ بسم اللہ۔ سید ہن، بزرگ ہن۔ روزے دار ہن، میرا نہیں دل کیتا میں انہاں نوں اتھے کھڑا دیواں۔ پتہ نہیں کیہو جہے مسلمان آئے نے جنہاں محمد دیاں دھیاں نوں 15 اذاناں سݨائیاں ہن۔ مرحبا، مرحبا۔ تھوڑا جیہا وقت، اے دا آواز تھوڑا کھولسو، تھوڑا جیہا آواز کھول۔ چھٹ ڳئیاں قیداں۔ ہک ٹکڑا پڑھݨا چاہنداں۔ سوکھیاں نہیں چھٹیاں۔ ہائے۔ چلو بزرگاں روکیا ہے، میں لفظ آکھ ݙینا، بزرگ آہدے ہن، زنجیر تھک ڳئے، پاوݨ والے نہ تھکے۔ بہادر پور آلیا، راہ تھک پئے، مسافر نہ تھکے۔ جݙاں قیداں چھٹیاں، دور یزید دا ہا، بندے چھپ کے روندے آئن، سیدزادہ ݙر کے روندے آئن، گھراں توں دور جنگلاں چ ٻہہ کے روندے آئن۔ کسے دا کوئی مر جاوے ہا، او بہانہ بݨا کے حسین نوں روندا۔ عزادارو، کسے دا پتر مر جاوے ہا، او بہانے نال حسین دے علی اکبر نوں روندا ہا۔ سجاد ترے محملاں دا پور لے کے، میں پہلے آکھیا، میں ہک بند ہور پڑھ کے سلام کر سکدا ہس، چونکہ مصائب میں پہلے اپݨے حصے دا پڑھ ڳیا، مگر نہیں، میری اپݨی مجلس ہے، بانی دی حیثیت ہے، بھراواں دی محنت ہے، میں ہک جملہ پڑھ رہیا۔ سید سجاد ترے محملاں دا پور لے کے شام توں کربلا آلے راہ تے ٹرے۔ ہک زمیندار ہے جیڑھا زمین دے بنے تے ٻیٹھا ہے، جیندی نگاہ ہر ویلے شام دے راہ تے رہندی ہے۔ اڄ ویہدا پیا، ݙٹھا کیا ہے؟ ترے محمل، ہک مہاری۔ آسمان دے پاسے ویکھ کے آہدے، میرے اللہ، نت مسافر ولدن، کدی تاں سݨساں جو علی دیاں دھیاں ول۔ آہدے، کدی تاں سݨساں جو زہرا ڄائیاں ول آئیاں۔ اس ایݙے خان جی درداں نال ویݨ کیتے نا، ایدا ویݨ بی بی the محمل نال ٹکرایا۔ سیݨ محمل دا پردہ ہٹا کے آہدی، سجاد، محمل روک، میں ہر اکھ دا وضو ویکھیا۔ کیوں اماں؟ بی بی آہدی، ونڄ اس نوں بلا۔ سید آہدے، اماں او کوݨ ہے؟ بی بی آہدی ہے، میرے حسین دا عزادار ہے۔ سجاد آہدن، کیوں بلاواں؟ بی بی آہدی ہے، وے باقر دا بابا، جیڑھا ایݙے اوکھے دور اچ میرے بھراواں نوں روندا ہے، مینوں بڑا چنڳا لڳدا ہے۔ کدی نہ رو، اس غم دے علاوہ نہ رو۔ ونڄ اس نوں بلا۔ ہک واری مینوں ویکھیا سائیں، کجھ ذاکری چ ڳلاں ہوندیاں جنہاں دا تعلق اشاریاں نال ہے، پیر اصغر شاہ جی۔ غور بھرا، بی بی آکھے، سجاد اس نوں بلا۔ سجاد دی عمر ہئی 24 سال تے کمر ہئی جھکی ہوئی، اے داڑھی سفید، اکھاں چوں رت ہئی۔ بڑے اوکھے ہو کے سجاد، اس جملے دی قدر کریا ہے بھائی۔ اس مومن دے قریب آئے نا، آہدن، بندہ خدا میرا سلام ہووی، روندی اکھیں نال ویکھ کے پیا آہدا ہے، ٻڈھڑا میرا وی سلام ہووی۔ آباد رہو، آباد رہو، آباد رہو۔ سید آہدے، بھل ڳیا ہیں، میں ٻڈھڑا نہیں، میں بیمار ہاں۔ اچھا، مسافر بیمار ہے تاں علاج کرا۔ سید آہدے، بیماری او لڳی ہے جیندا جہان اچ علاج ہے ہی کوئی۔ کیڑھی بیماری؟ فرمایا، غیرت۔ کتھوں لڳی؟ بازاراں چوں۔ مومن آہدے، کیویں لڳی ہے؟ سید آہدے، کیا ݙساواں، میں ماواں دے سامݨے بدمعاش نچدے ویکھے۔ امام دا چہرہ ویہدا رہیا۔ مسافر بھل ڳئے تاں راہ ݙساں۔ فرمایا، بھلݨ والا نہیں، کوئی شے چاہیدی تاں ݙیواں۔ امام فرمایا، منگݨ والا وی نہیں۔ کیوں رکیا ہیں؟ سید آہدے، تیرے رووݨ دی آواز۔ اے جملہ جیندے واسطے میں اتنا پڑھ ڳیا۔ امام دا چہرہ ویکھ کے آہدے، قبیلہ میں تہاݙا ڄاݨدا نہیں، ناں توں واقف نہیں، مگر تیرا چہرہ ویکھ کے دل کردا ہے میں تیرے نال کوئی بھلا کراں۔ سید آہدے، تیری بڑی مہربانی، بڑے عرصے بعد آکھیا، کیا بھلا کراں؟ نہیں تاں غازی دے بعد بندیاں انج ماریا ہے جیویں بے وارثاں نوں مریندا ہے۔ ہائے، مرحبا، مرحبا، مرحبا۔ سید آہدے، بندیاں انج ماریا جیویں بے وارثاں نوں مریندا۔ بس عزادارو، امام آہدن، کیڑھا بھلا؟ ساری مجلس بھل جاوے، میری سطر نہ بھلیا ہے۔ جیڑھے زوار ہو، بھائی علی خان جی، تازہ زوار ہو مولا دے۔ آہدے، تیری اکھاں چوں رت پئی واہندی ہے۔ فرمایا، ہاں۔ آہدے، چل اتھوں 2 میل دور ہک بستی ہے جیندا ناں ہے کربلا۔ سجاد آہدن، کربلا کیوں لے ویندیں؟ آہدے، اتھے او ستے پئین جنہاں ملائکہ نوں شفا ݙتی ہے۔ چل لے چلاں، تیری رت رک ویسی۔ سید آہدے، نہ روا، جݙاں میں ونڄݨا ہے، رت ہور ودھ ویسی۔ او میں بھیݨاں دے پردے قربان کراں۔ فرمایا، کیوں؟ سید آہدے، میریاں مرضاں دا ہکو علاج، جیندا ناں ہے موت۔ امام آہدن، توں کیوں رنّا ہیں؟ ہݨ ݙر ڳیا مومن، کیونکہ دور یزید دا۔ آہدے، میرا کوئی ذاتی نقصان ہے؟ سید آہدے، ݙسیا متاں تیرا تے میرا نقصان ہک ہووے۔ بالکل قریب آ ڳیا، مومن نہیں ݙسیا۔ سید آہدے، ݙس۔ پھر نہیں بول۔ سید آہدے، جنوں روندا پیا ہے نا، اوہدیاں بھیݨاں دا وس ہے، ݙس۔ بہادر پور آلیاں بھیݨاں دا ناں ہے۔ سجاد دا ہتھ نپ کے آہدے، سݨ، میرا پیر آ، جیندا ناں حسین آ، سال پہلے اس جنگل اچ تسا ماریا ڳیا، اوہدے بھرا مارے ڳئے، اوہدے پتر مارے ڳئے۔ ڳل اتھائیں نہیں مکی، شامی اوہدیاں بھیݨاں نوں قید کر کے شام لے ڳئے۔ آہدے، میں نت مسافر ویہندا، میں دعا کردا، میرے اللہ، کدی تاں علی دیاں دھیاں ہی ول آسن۔ اڄ وی اوہا ویݨ کیتا، بالکل قریب آ ڳیا۔ اے ویݨ تیرے محمل نال ٹکرایا۔ قبلہ جعفر جتوئی صاحب وی آ ڳئے۔ بس ہک ویݨ کردا میں، بس 1.5 یا 2 منٹ سائیں، اس توں زیادہ زحمت نہیں۔ امام آہدن، توں حسین نوں پیا رونا ہے؟ ادھا جملہ میرے نال آکھیں۔ فرمایا، میں اپݨے پیر نوں رونا۔ سید آہدے، میں وی تیرے پیراں نوں رونا، مگر فرق اے، توں پاݨی رونا ہے تے میں رت ودا رونا۔ اچھا عزادار، ایں جنگل اے، ویکھݨ والا کوئی نہیں، سݨݨ والا کوئی نہیں، میں ٻاہیں ودھینا، مینوں ڳل لا تے رل کے حسین دے ویݨ کریے۔ سید آہدے، ہݨ ایتھے نہیں، انہاں محملاں دے نیڑے آ۔ آہدے، کیوں؟ سید آہدے، انہاں جیڑھے پردہ دار نے، او وی تیرے پیر دیاں عزادار نے۔ اڳوں اڳوں امام ہے، پچھوں پچھوں مومن ٹر پیا ہے۔ سجاد محمل دے قریب آ کے آہدن، اماں، مومن آ ڳیا ہے۔ بی بی آہدی ہے، سجاد نوں آکھو پہلا ویݨ کرے، جیڑھا کلھا ٻہہ کے پیا کردا ہا۔ مومن آہدے، لکھ لکھ وار میرے اللہ، نت مسافر ولدن، کدی تاں سݨساں جو علی دیاں دھیاں ہی ول آئیاں ہن۔ بہادر پور آلے دے ویݨ ودھدے آئے ہن، علی دیاں دھیاں دے وال کھلدے آئے ہن۔ ترے ویݨ کر کے آسمان دے پاسے ویکھ کے آہدا ہے، اللہ، شالا او نہ ہووے۔ مرحبا، مرحبا، مرحبا۔ آؤ بھائی، ترے ویݨ کر کے مومن چپ ہویا۔ بی بی آہدی، سجاد نوں آکھ ویݨ کرے، مومن نہیں رونا۔ بی بی آہدی، سجاد نوں آکھ ویݨ کرے، میں ایندی جنت دی ضامن ہاں۔ جنت دا نام آیا، سجاد دیاں پیراں تے جھݨ کے آہدے، او مسافر، جو جنت دیندی ہے، کوئی مدینے آلی زینب ہے۔ سید آہدے، ڳل لا، ایہو شام دی قید ہے۔ مرحبا، مرحبا۔ بس اتنا ہی میں پڑھنا۔ راضی رہویا ہے، میں 1 منٹ دا ہک ویݨ کرݨ لڳا۔ ٹورے سجاد محمد اکبر دی جاگیر دے ٻنے تے رکے۔ جناب جابر آکھا، مہاریا، اتھے پیدل ٹرݨ دا حکم ہے۔ سید آہدے، کیوں؟ آہدے، اس نگری دے بادشاہاں دا حکم ہے۔ بی بی آہدی ہے، سجاد نوں آکھ، کون ہن بادشاہ؟ جابر آہدے، دو بادشاہ ہن، وݙا لجپال ہے، کسے نوں کجھ نہیں آہدا۔ بی بی آہدی ہے، میں ڄاݨدی ہاں، جے او کسے نوں کجھ آہدا ہوندا، بھیݨاں رسیاں پا کے شام۔ کر تیاری، میں ہک بزرگاں دے حصے دا ویݨ کرݨ لڳا۔ حکم کیندے؟ آہدے جلالیاں آلے بادشاہ دا۔ بی بی آہدی ہے، سجاد نوں آکھ نہ چاوے۔ جابر آہدے، بسم اللہ، میرے مرشد دا نام حضرت عباس ہے۔ غازی دا ناں آیا ہے، تریجھے محمل دا پردہ ہٹیا، اوہدے چوں ویݨ آیا ہے۔ جے حکم ہووے اساں محمل توں لہہ پویے، اے تاں علی دی دھی ہے۔ بی بی آہدی ہے، نہ او میریاں دھیاں، میں غازی نال ہک وکھری ڳل کرنی ہے۔ عالیہ محمل دا پردہ ہٹا کے عباس دی قبر دو ݙٹھا۔ بی بی آہدی ہے، دور دیاں وسدیاں او بھیݨاں تے ناراض بھرا نہیں تھیندے۔ او جݙاں بھیݨ آوے ملکیت وچ نہیں ٹرݨ دے حکم۔ سینے تے ہتھ مار کے آکھ، ہائے علی دی دھی۔ جابر آہدے، مہاریا تیرے پردہ دار نوں لہݨا پوسی۔ غازی دی قبر دو ویکھ کے بی بی آہدی ہے، میں لہہ پوساں، او میری نبھ ویسی، او شالا رانی حکم منی۔ رو کے پئی آہدی ہے، مینوں شام دے لوگاں ݙس چھوڑے وو، او کیویں پیدل سفر۔ چاؤ حلقے دے ماتمی ہتھ، ہک بھیݨ دا اضافہ کر رہیا۔ ہور کوئی سر جی واتی آکھاں۔ بی بی آہدی ہے، میں لہہ پوساں، او میری نبھ ویسی، شالا رانی حکم منی۔ مینوں شام دے لوگاں ݙس چھوڑے وو، کیویں پیدل سفر۔ مجلس میرے حصے دی ہو ڳئی، راضی رہویا ہے۔ او ویݨ ہے جیڑھا کربلا شبیر دی ذری تے کیتا۔ جابر آہدے، مہاریا تیرے پردہ دار نوں لہݨا پوسی، ایتھے پیدل ٹرنا پوسی۔ بی بی آہدی ہے، سجاد، جابر نوں آکھ۔ او بی بی پئی آہدی ہے، کیویں ٹراں، جاگیر ہے میݙے، ہائے او اکبر دی، او توں غازی رو۔ اچھا، پھر آہدن جاگیر ہے میݙے، ہائے او اکبر دی، او توں غازی رو۔ سر دا ماتم۔ بی بی آہدی ہے، میں لہہ پوساں، او جے آکھے اکبر میری ام المسا۔ غازی دی قبر دو ویکھ کے آہدی ہے، بول۔